सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। جنهن ڏينهن اسان پاڻ کي ڏسندم، انهي ڏينهن اسان پوء جيڪا ئي سوچ، جيڪو ئي ماحول، جهڙو ئي ڪجهه ٿيڻ چاهيندا، اسان اهو ٿيڻ چاهيندا، اهو ٿيندا. جنهن ڏينهن اسان ٻئي کي ڏسي ڪري ان کي ٽوڙي ڪري پاڻ کي بڻجائڻ شروع ڪندا، ڀئي انهي کي ختم ڪري مان پاڻ کي ٿيان، انهي ڏينهن ٻئي کي ختم ڪندي ڪندي اسان جي انرجي پوري ٿي ويندي آهي، اسان اتي جو اتي هوندا آهيون، اسان ڪجهه به نه ڪري سگهندا. تنهنجي ڪري زندگي ۾ ڪڏهن به اسان ٻئي کي ٽوڙي ڪري پاڻ کي بڻائڻ جي ڪوشش نه ڪئي. جنهن ڏينهن اسان ٻئي کي پوئتي ڪري پاڻ کي اڳتي وڌائڻ جي ڪوشش ڪنداسين، اهو حقيقت ۾ اسان ريس هارائيندا. اسان ڏسنداسين هڪڙي ريس هجي، هڪڙو ماڻهو اڳتي ڊوڙي، جيڪڏهن اسان ان سان گڏ ڊوڙنداسين ته ٿي سگهي ٿو ان سان گڏ هلون يا ان کي بيٽ ڪري اڳتي نڪري وينداسين، جنهن وقت به آيو اسان کي موقعو ملندو اسان نڪري وينداسين. ليڪن اسان چئون ان کي اڳتي وڌڻ ناهي ڏيڻو، ان کي روڪڻو آهي، اسان ان جا پير پڪڙي بيهي رهنداسين، ڀئي ان کي ناهي ڇڏڻو. اسان کي ٿوري دير لاء خوش فهمي رهندي ته مان شايد سامهون واري کي روڪان ٿو، پر سمجهه ۾ ائين لڳندو ته شايد مان ان کي روڪيو آهي، پر حقيقت ۾ ان کي روڪڻ کان اڳ مان پاڻ کي روڪيو آهي، پر جيڪو مان پاڻ کي روڪي مان منهنجا به ڪٿي پيرن تي پيو آهيان، پير به پوئتو جهلي کڙو آهي، اڳتي به ڪونه. روڪڻ واري جي آهيان به پوئتي، ان جي به پيرن ۾ پيو آهيان، اهو وري بيٺو ته آهي، ان جي منهن کي به ڪونهي ورتو. چنبڙيو به ان جي پيرن کي پيو آهيان ۽ خوش فهمي ۾ شايد مان ان کي روڪيان ٿو. تنهن جي ڪري اسان جنهن جڳهه تي هجون، جنهن گهر ۾ هجون، جنهن پوزيشن ۾ هجون، جنهن به پوسٽ پد تي هجون، اسان ٻئي کي ٽوڙڻ کان وڌيڪ پاڻ کي اڳتي وڌائڻ جي ڪوشش ڪيون. پنهنجي انرجي پنهنجو پاڻ کي وڌائڻ ۾ لڳايون نه ڪي اسان ٽوڙڻ ۾. عام طور تي انسان غلطي اتي ڪندا آهيون جيڪو اسان ٻين کي ٽوڙڻ جي ڪوشش ڪندا آهيون ۽ آخر ۾ پڇاڙي ۾ ٿڪجي هارجي پنهنجو چهرو آئيني ۾ ڏسڻ ۾ ايندو آهي، ٽٽي ڪري پنهنجو پاڻ کي وڃائي ڪري ويهندو. تنهن جي ڪري اها سمجهه، سکيا، ڄاڻ، عقل اها اسان کي گهر جي عورت کان ملندي آهي ۽ اها زال نه پر ماء هوندي آهي. مرد کي تيار ڪرڻ واري ان جي ماء هوندي آهي. ان کي پتن کان بچائڻ واري، بربادي کان بچائڻ واري ان جي زال هوندي آهي. جيڪڏهن اها چيز کڻي ڪري اسان پنهنجي گهر ۾ ويندا ته پوء اسان پنهنجي زندگي ۾ ڪامياب ٿيندا. اسان کي اهو نه هوندو آهي ته اسان جون ڇوڪريون نياڻيون جيڪي به آهن اڳتي نه وڌن، اسان پنهنجو ڪم پورو ڪرن، پر ٻئي ڳالهيون پنهنجي زندگي ۾ هميشه ياد رکن، پنهنجي فرضن کي نه ڀلائين. انهي ڪري جڏهن هو پنهنجا فرض ڀلائينديون ني، مرد هجي يا عورت هجي، اڳتي منهن ۾ سامهون ايندو آهي. جيڪڏهن اسان ڏي ڏسنداسين، اسان کي لڳندو آهي ته ٻاهر ڏسندا ناهي، پڇاڙي ۾ پرواهه ڪونهي ڪندا آهن، نوڪر رکي ڪري ڇڏي ڪري هليا ويندا آهن. ته حقيقت ۾ ٻارن جو ڏوهه ٿوري آهي. اسان جيڪو انهن کي ڏنوسين اسان کي ڏنائون. بچپن ۾ جيئن پيدا ٿيا اسان انهن کي نوڪر جي حوالي ڪيوسين، اسان جڏهن ٻوٿيا ٿياسين نوڪر جي حوالي ڪري ڇڏيو. اڳ ۾ جڏهن اسان اهي ٻار پيدا ٿيا، اسان جا وڏا جيڪي هيا اهي اسان کي پاليندا، ان ڪري اسان به گهر کي وڏن کي وري اوتري ساڳي موٽ ڏينداسين، ڪڏهن نوڪر کي حوالي ٿوري ڪنداسين. جن پاڻ پاليو، انهن کي پڇاڙي ۾ ٻار ڪم آيا. جن ٻارن کي نوڪر کي ڏنو، انهن کي پڇاڙي ۾ نوڪر مليا، ٻار به ڪونه مليا. جهڙو ئي اسان ڪنداسين، تهڙو موٽي ڪري ملندو. تنهن جي ڪري. شادي جو موقعو، وهانء جو موقعو جيڪو به هوندو آهي، هو ڏسڻ ۾ گهوٽ ايندو آهي پر حقيقت ۾ پورو دم ڪنوار سان هوندو آهي. جيستائين جتي ڇوڪري آهي اتي منجهپ آ، اتي شادماناني، اتي سڀ خوشوني. جنهن گهڙي هن منجهپ ڇڏيو، ايڏو چمڪندڙ منجهپ بلڪل سونو. اکين ۾ آنسو، ماحول ۾ خاموشي. ڪي موڪلائيندا ڪي موڪلائيندا به ڪونه، آهستي آهستي نڪرندا ويندا. بلڪل سناٽو ٿي ويندو ۽ جنهن گهر ۾ عورت نياڻي ويندي، انهي گهر ۾ شادمانا ۽ خوشيون هونديون ۽ جڏهن هو پنهنجي گهر ۾ وڃي، ان کي ياد رکڻ کپي ته منهنجي گهر ۾ اچڻ جي ڪري شادماناني، هاڻي منهنجو ڪم آهي ته انهي گهر کي سدائين خوشين ۽ شادمانين سان روشن سان سجائي ۽ بڻائي ڪري رکڻو آهي سدائين. ۽ جنهن ڏينهن اتي شادمانه ٿيندي، ٻئي گهر خوشين ۽ روشنين سان ڀربا آهن. ٻئي گهر آباد ٿيندا آهن، ڇاڪاڻ ته اتي ويل جيڪا روشني آ، ويل خوشيون شادمانانيون هن گهر مان ويل آهن، جڏهن ڪرم جو ڦل موٽي ڪري ملندو آ ته جيتريون اتي شادمان هونديون ان کان ڪئين گنا وڌيڪ روشنيون ۽ خوشيون پيڪن جي گهر ۾ اينديون ۽ ٻئي گهر آباد، خوش ۽ خوشحال رهندا ۽ سدائين بهتر رهندا.